السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ لا جناح علیہن فی آبائہن ولا ابنائہن ولا اخوانہن ولا بنی اخوانہن ولا ابناء اخواتہن ولا نسائہن ولا ما ملکت ایمانہن واتقین اللہ ان اللہ کان علی کل شیء شہیدا۔ واتقین اللہ ان اللہ کان علی کل شیء شہیدا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ واعد لہم عذابا مہینا۔ والذین یؤذون المؤمنین والمؤمنات، والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا۔ یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ لئن لم ینتہ المنافقون والذین فی قلوبہم مرض والمرجفون فی المدینہ لنغرینک بہم ثم لا یجاورونک فیہا الا قلیلا۔ ملعونین اینما ثقفوا اخذوا وقتلوا تقتیلا۔ سنت اللہ الذین خلوا من قبل ولن تجد لسنت اللہ تبدیلا۔ یسألک الناس عن الساعة قل انما علمها عند اللہ وما یدریک لعل الساعة تکون قریبا۔ ان اللہ لعن الکافرین واعد لہم سعیرا۔ خالدین فیہا ابدا لا یجدون ولیا ولا نصیرا۔ یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیل۔ ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا۔ يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا۔ يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی یلیں راج و قوم و مئے میر و منگہیں بچ و شاہی تب و ماہکانیں مات و گہار و مئے چک اولاد۔ آیتانی تہا گوستگینانی ما شما دیست کہ مسلمانیں زال و مسلمانیں مردین چہ یک دگرا پردہ و حجاب تہا بیاینت۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ و آئی لوگی زندگی و آئی لوگ بانکانی ذاتی و وتی جندے زندگی حوالہ یا وقت و فرصت ہم مسلمانانا حکم و دستور رسیت۔